وئرر حلاوتی عشقیم الهی. حاق سؤزونه سنه ننه‌م قوربان. ای احمدزاده، آلیبسان شفانی. وئرر حلاوتی عشقیم الهی، حاق سؤزونه غبار معجرینی حورلر چکر گؤزونه. یقین خدا سنی آیینه ائیله‌ییب اؤزونه. سنه بو طالع و طلعت روادیر یا زهرا. وای دده، وای دده، وای دده. یوسف، سن بونا باخ. باخاندا صورتیوه آفتاب جان تزه‌لر، قمر ده قامتیوی گؤرسه تئز سلامه گلر. باخاندا صورتیوه، چشم. به، به، هامی تانیر. باخاندا صورتیوه آفتاب جان تزه‌لر، قمر ده قامتیوی گؤرسه تئز سلامه گلر. یئر اوسته گوشه‌ی چادر شبین ستاره الر. باش وئردیم. آغا، جدیوه قوربان. جدیوه قوربان اولوم. جدیوه قوربان اولوم. سن ائله مجلسیمیزه اَیلشمیسن، منه بس. باخاندا صورتیوه آفتاب جان تزه‌لر، قمر ده قامتیوی گؤرسه تئز سلامه گلر. یئر اوسته گوشه‌ی چادر شبین ستاره الر. تعجبم، آی خانیم، تعجبم، بو نه حسن القضادی یا. بیزه اجازه وئر، بیر حالیدان اوخویوم، سن یا دا. باخ، ایسته‌میرم، آمما بیرینی گلمیشسین، یا، هامیسینین آیاقلاری یوخ، یا. آخی من نه غیریم، بو نه غیریم. آی، آی، محدث لقبین، محدث لقبین شأنیوه دلالت ائدر. قاپیوی کعبه کیمی، قاپیوی کعبه کیمی انبیا زیارت ائدر. فرشته، محدث لقبین شأنیوه دلالت ائدر. قاپیوی کعبه کیمی انبیا زیارت ائدر. فرشته‌لر ده سنین، فرشته‌لر ده سنین امریوه اطاعت ائدر. فرشته‌لر ده سنین امریوه اطاعت ائدر. بو منزلت سنه حقدن عطادی یا زهرا. قولاق آس. کمال حق ایله. گلدیم بیر آز آشاغیدا. کمال حق ایله دل منزلین مجهزدی. خدا اؤزو سنه عاشقدی، امر محرزدی. وگرنه حضرت طاها، آی، الیندن اؤپمزدی. وای، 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 وای. باشیوا دولان. آی، باشیوا دولان. قادالاریم، قادین. باشیوا دولان، آغالیق ائله‌دی. قولاق آس. بعضاً ده گؤرورسن، بیر اوچ کلاس، بلانسبت مجلس، اوچ کلاس سوادی وار. ایلشیب دانیشاندا: «برو بینم مداحان هم یه حرفایی درست کردن. این شوهرا هم دیوونه شده. پدر مگه دست دختر رو می‌بوسه؟ اینا چی می‌گن؟ افتضاح می‌کنن اینا.» بونو آنلامیر کی، الله دستور وئرسه، دده بالانین آیاغینی اؤپر. حضرت زهرا، آقا ایلشیب بورادا. اهل خبر الان کیتاب یازیر. 500 صفحه‌یه یئتیشیب. ان‌شاءالله باخارسینیز. آی پور آزار. حضرت زهرا هاچان ایسته‌یدی، هاچان ایسته‌یدی تشریف گتیره حضرت رسولون محضرینه، جبرئیل نازل ائله‌دی. یا پیغمبر، قام الیه، بورایا قالخ، گئت قاباغا زهرانین الینی اؤپ. به‌یم اؤزو اؤپه‌یدی. به‌یم اؤزو قیزینین آیاغینا دورایدی. الله دستور وئریر، قام الیه. دور گئت قاباغا. دور گئت قاباغا کی، بیلیرسن کیم گلیر. اونا سیلی ووروبسان، اونون قابیرغاسینی سیندیرارلار. اونون بالاسینی اؤلدوررلر. اونون قاپیسینی یاندیرارلار. کول منیم باشیما. کول منیم باشیما.